هن لعنتي نه اسان جو نڪ ڪٽيو هاڻي. پرتي ٿي چاهي تون. هن لعنتي هل ڏي هاڻي ڳوٺ ۾ تون دشمني ڳالهه ڪر پوري ٻارن سان وري بدتميزي ٿو ڪري. جلدي ڪر. ها سائين ڳالهه ٻڌو. ها وي ابا وي. ها ابا وي وي. تار لڪايا آهين؟ ها لڪايا ها ڇو؟ بس صحيح آ. چڱي ڀلي ٽيم آئي آ جيڪو اسان کي پڪڙي نه سگهي آ. وري اهي ٻه ٽيرڙو آيا آهن اهي اسان پي پٽن کي پڪڙيندا. اسان سائين ٽيم وارا آهيون اسان ڇاپو هڻنداسين. ماڻهو ٻڌائين ٿا ته هي پي پٽ بجلي چوري ٿا ڪن. بابا هي معنيٰ ڳولي ڪونه سگهندا اسان کي تار اسان جو اهو اهڙي هنڌ لڪائي ڇڏيو آ. تار لڪائي ڇڏ باقي انهن کي مان پاڻ ئي ٺاهيندس. بابا اهو اندر رکي ڇڏيو آ ڪنهن کي به ڪونه لڀندو سواء منهنجي. اچي آ ٿي لڳي ٿو دروازو کڙڪائي ٿو. ڏي حال احوال ميٽر نظر ڪونه ٿو اچي. الائي ڏسين پاسي ۾ ڪونه اٿن ڇا؟ نظر ئي ڪونه ٿو اچي. ٿنڀو به ڀت جي پاسي تي لڳل اٿن. هيٽر ڪونهي. تارون ته اچن پيا ٿا. اندر هنيو هوندن متان اندر هنيو هوندن. کڙڪائي کڙڪائي. ڏسون. هنن کي خبر آ نه. اٿي هل ڪڍون. هليا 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 هليا. ابا. ابا هيڏي هيڏي. السلام عليڪم بابا. وعليڪم السلام. ڇا حال آ ابا؟ ڀائيجان ڇا حال آ؟ خوش آهيو. خوش آهيو. حڪم ڪيو ادا. اهو گهر ۾ بجلي اٿو؟ نه بجلي اسان وٽ ڪونه هوندو آهي. ڀلا مايون اٿو؟ مايون؟ ڏيندي آهيان مائي ڪا. ڳالهائين ڪيئن ٿو؟ مائي جي پڇا ٿو ڪرين ڇو؟ بابا اسان بجلي جي پڇا ڪئي آ. بجلي اٿو يا ڪونه اٿو اهو ٻڌايو اسان کي. ها ته پوء تون بجلي پڇا ڪر نه ڀائيجان اسان وٽ بجلي ڪونهي مائي اٿو يا نه اٿو مائي جو ڪهڙو ڪم. بابا ڪوڙ ڇو ٿا هڻو؟ بجلي اسان تارون ڪٽڻ وارا آهيون ته ماڻهن جا نڪ به ڪٽيندا آهيون. اسان واپڊي وارا آهيون جيڪو به ڪنڊي لڳائي ٿو نه ان جا اسان تارون ڪٽي ۽ انهن کي اسان ايف I R ٿا ڪٽرايون انهن ۾. ڪنڊي جو جيڪو مڇي خون ڪندي آهي ڇڻ واري اها. اي چاچو پراڻي دور ماڻهو جو چوري سان تارون هڻندا آهن نه ڪنڊي مڇي وارو ڪيئن هوندو آهي. اسان سڄي ڳوٺ کي خبر آ ته اسان جي ڳوٺ ۾ اسان جو پهريون گهر آ جيڪو ٺپ اسان جيڪو سو نه بجلي هلايون نه ميٽر هڻايون نه ڪو بل ڏيون اسان کي خبر آ ته تان جيڪو سو هڪ چڪر ميٽر هڻي ويندا هو عذاب ڪندا هو اگر ڪو هڻون اسان تار ته توهان ڊيلي ڀڳا بيٺا هو ته بابا خرچو ڏي انهي عذاب کان اسان جي جان ڇٽل آ بجلي آهي ئي ڪونه ۽ ڪرپشن جي ڳالهه آ چوري جي ڳالهه آ ته مان ۽ ابو پنج وقت نمازي ۽ تهجد لاء به رات جو اٿندا آهيون ايڏا شريف آهيون هي ابي جو قسم آ هل. هو به موبائل بتي ٻاري. ها. پوء هيترو دروازو کڙڪايس ليٽ سان ڇو نڪتا هو؟ ڪرپشن جي ڳالهه ناهي اسان ڪرپشن جيڪو توهان ڪندا آهيو اهو سڄو پاڪستان کي خبر آهي سو مهرباني ڪيو اسان شريف ماڻهو آهيون ٻيو ڪو گهر ڳوليو بابا اسان وٽ ڏسو آهي ڪو سڄي گهر ۾ ڪا تار لڳل آهي ناهي لڳل نه. توهان واپڊا وارن ڀينگ ڪري ڇڏي آ. ٻڌو نه. ڇڏين ڀا ڇڏين واقعي مولائي ٿا لڳن. اسان کي خبر پئي اسان جاچ ڪرڻ آيا آهيون بس ڪانهي ته بس اسان وڃون ٿا واپس. اسان جا دشمن آهن ڀائي جان اسان ساڙ ڪندا آهن ڳوٺ وارا باقي اسان شريف ماڻهو آهيون ڇا جو شريف ماڻهو ڪنهن کي وڻندو ڪونهي ڳوٺ ۾ اسان ڪجهه چور آهيون يار ڪنڊي چوري ڪنداسين اسان وٽ. ٺيڪ آ بابا رو نه بس ٺيڪ آ صحيح آ وڃون ٿا. صحيح الله خير ڪندو رب سائين چانهه بانهه ماني باني. مهرباني. چاچا توهان واپڊي وارا آهيو. جي جي. هن تار ڪٽي اندر لڪائي آيا آهيون. وڏا چور اٿو. شريف ماڻهو نه اٿو. مون کي شڪ هئي انهن تي. پڪ؟ ها. هل. اچ اچ ڀاء اچ. مري وياسين ڀاء. اهو ولي وري نڀاڳو آيو اٿئي. وري اهو ڦاسائيندو. اهو نه ڇڏي اسان کي ڀاء. اچن ئي ٿا موٽي ٿا اچن. موٽي ٿا اچن. السلام عليڪم. اڇا. چانهه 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 پياريون. ڇڏ بابا هٿ نه ملائين هٿ نه ملائين. معنيٰ اسان کان اڳ ۾ ئي توهان صفائي ڪري ڇڏي. صفائي گهر جي رکندا آهيون اسان. وڏا نمازي هو ها ڪوڙا ڪوڙي جا پٽ هو صفا. تهجد به پڙهن ٿا سائين. ڪيئن ٿا ڳالهايو ڀائي. وضو ڪرڻ ئي ڪونه ٿو اچي هوندو. ها سائين توکي وضو ڪرڻ اچي ٿو. هڪ چور وري مٿان ڪاوڙ ٿو ڪري ٻڌرائين. اوئي ڳالهائڻ به ڍنگ ئي ڪونهيس نه. ايف I R ڪرائين ٿي چپ ڪر. سائين الله خير ڪندو وري ڇا چانهه ماني گهرايون. نه بابا. چانهه ماني چانهه ماني جو جند ڪونه ڇٽو آ سڄي ڳوٺ لاء بجلي جو عذاب ڪيو اٿو تارون ڪٽو ها. چريو نه ٿي ڳالهه ٻڌ هيڏي هيڏي گت هيڏي بيهڙي ٽافي توکي وٺي ڏيندس چاڪليٽ به وٺي ڏيندس ۽ چپ ڪر تون بس. هاڻي ڏسو سائين هاڻي ڏسو چاڪليٽ ۽ پئسي لاء مون کي چئي ٿو هن کي نه ٻڌايان. ابا پوليس کي ڪال ڪر. ڪال ڪري هن کي پي پٽ کي ٻڌرايون. سائين ڳالهه ڪيان ٿو ڪيان ٿو. سائين هڪڙو منٽ ادا. هڪڙو منٽ ڇا؟ سائين ننڍا سائين هڪڙو منٽ ڳالهه ٻڌو نه. ٺهي ٿا وٺون نه پوليس کي ڇو ٿا گهرايو هروڀرو ٺهي ٿا وٺون نه. ڪيئن ٿا ٺهون ڪيئن مطلب مطلب ڇا آهي؟ مطلب. مان پهريان چيو هو نه اسان کي ماڻهن کي نڪ به ڪٽڻ اچي ٿو. نڪ ڪٽجي ويو. نه سمجهيو نه توهان. هن لعنتي نه اسان جو نڪ ڪٽيو هاڻي. پرتي ٿي چاهي تون. هن لعنتي هل ڏي هاڻي ڳوٺ ۾ تون دشمني اسان جو. ٻارن سان وري بدتميزي ٿو ڪري. نه نه سائين ڳالهه ٻڌو سائين. بابا ٻڌڻو نه آهي تون يار. سائين ڳالهه ٻڌو سائين سائين هي وٺو بٽو سائين. بٽو ۾ ڪجهه آهي يا؟ سائين گنج اٿس سائين اسان جي سڄي مهيني جي ڪمائي آهي سائين بس بخشيو سائين. ٺيڪ آهي. هڪڙو دفعو تو وٽ آهي. ابو سڃو آهي يار. ٺيڪ آهي ڇڏيون ٿا اڳئين دفعي ائين نه ڪجو بس. نه ڪنداسين چوري سائين. چوري نه ڪجو. سائين نه ڪنداسين. توهان جي ڪري بجلي سڄي پاڪستان ۾ ڪونهي هاڻي. وڏو وات پٽيو ويٺا اٿئي. بس سائين چپ ابا تون ڀلا تو باکي ڀلا چپ ته ڪر تون ڇو ٿو ڦاسائين جان ڇڏايو هو لعنتي ننڍڙو هميشه ڦاسائيندو آهي سائين بس الله خير ڪندو سائين بس وڃو ٿا سائين شڪايت نه ٿئي نه ته ميٽر هڻايو پنهنجو. ڪڪڙ ڪوهان سائين توهان جي لاء. نه بابا توهان پاڻ کائو هاڻي. ڇيلو ذبح ڪيان سائين بابا بس هل هاڻي فضول ٿو ڳالهائي. ڪتو سائين ڪتو کائيندؤ سائين. او سائين ڪتو کائيندؤ حرام کائو.